هللويا እግዚአብሔር ይመስገን ክብርን አምላክ ይሁን ተዝረዳና እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ከሰዓብዚ ይረዳና እስከ አሜን እግዚአብሔር እስከበሉ ከሰዓብዚ ረዲኡና ያ ረዲት እግዚአብሔር ደዋቢልናሎ በኃይልና አይኮነን በخلتنا አይኮነን እግዚአብሔር ይዘንብር ቦደውልና ለና ቦይና ንዋሳውስ ቦይና ንነብር ክብርና አምላክ ይሁን ተመስገን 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 ጎይታይ ተመስገን ታሪክ ይለውት ካዮ ተመስገን አበሳይ ደምሲስ ካዮ ተመስገን ሕማመይ ፈዊስ ካዮ ተመስገን ማሰረይ ፈትህ ካዮ ተመስገን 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 ጎይታይ ተመስገን ታሪክ ይለውት ካዮ ተመስገን አበሳይ ደምሲስ ካዮ ተመስገን ማሰረይ ፈትህ ካዮ ተመስገን መርገመይ ሰቢር ካዮ ተመስገን ወይታነ መስግነክ ካሎና ስለ ሐልዋኻን ስለ ምሕረት ካን ተመስገን ስለ ረድኤት ካን ስለ ጉስነት ካን ተመስገን ባኻን ነብራሎና እግዚአብሔር ባኻ ደውልና ለና እግዚአብሔር ባኻይና ናቱ ባኻይና ንወጽ ባኻይና ንዋሳውስ መንባርና ሁሉ ኻባኻይ እግዚአብሔር ሁሉ ኻባኻይ ሁሉ ባኻይ ሁሉ ድማን ዓኻይ ሞ እግዚአብሔር ክብርን በካሎና ሳላኻ ደውልና ለና እግዚአብሔር አባ በሽም ኢየሱስ ክርስቶስ ነትዝረዳአና ስም ካነ መስግኖለና ነትዝረዳአና ስም ካነ ባርኾለና እግዚአብሔር አቦ በሽም ኢየሱስ ክርስቶስ ኃይሎም ባኻ ዝኾነ በልበሙን መንገድ ኻዝ ሐሱስ ፍጻኔም ጻፈም እግዚአብሔር አምላኬ ነመስግነክ ካሎና ኃይልና ባኻ ስለዝኾነ እግዚአብሔር በሽም ኢየሱስ ክርስቶስ ካብት በላዒ ብልዒና ውጻኻ እግዚአብሔር نخلو نجاراتنا نسنا إن لوتك بكريستوس يسوع نبعوت إن مرحها ما ذا كريستوس كنشتت تعمنا تصبغ جابي ربو تجاه خسلز بزحلنا تمسكن محرت كسلز بزحلنا تمسكن كاب خالوت زبلة أكاس أنتايو كم زبلكا زي تقبل كايو نجر كنتاي الله الكناك زي أبير كل خباخاي እግዚአብሔር كل باخاي እግዚአብሔር ጸጋኻይ በዚህልና እግዚአብሔር ምሕረትካይ በዚህልና እግዚአብሔር ወቃበና ንስኻይኻ እግዚአብሔር መልክዕና ንስኻይኻ እግዚአብሔር ከምዚልና ክንመላለስ አብልዕሉት ሁሉ አብልዕሌና ዝተወርወረ ናይ ጸላኢ ኩናት كل وريتات حيلتات ظلمات نخل برعينو እግዚአብሔር አምላኬ ከምዚልና በሰላም ክብርኻ ክብር ክንህብ እግዚአብሔር አቦ ስኻብ ህይወትና ተአምር ስለዝገበርካ ይሞት ተመስገን ጸላትና ስለዘቀጻኻ ተመስገን ወሪቶም ስለዘምከንካ ተመስገን ምኽሮም ስለዝበተንካ ተመስገን እግዚአብሔር አምላኬ በሽም ኢየሱስ كم تخن قحز جبعنا كوا عين قحنان كم تخن تصلي جبعنا كوا عيد صلنان كم تخن ملالس جبعنا كوا عيد ملالسنان كنا خج جي أبير أبا توفقر خاي جدفنان وسنة كاي جدفنان جي أبير أتدخل عيد بلت أننا نجي أبير أبا وأملاخ بشم يسوع كريستوس نو خم تبارك داوود بربار بعدنا موت كوا أنت خدكو نسخام ساي خامو كفاي فرحني يزبل جي أبير أبا
أبودكتنا أيتفلخنان أبدخامنا أيتفلخنان أبسنفنانا أيتفلخنان እግዚአብሔር አባ እትخفو أبل علينا خسلتن أي جبر كان እግዚአብሔር أملاخي بشم يسوع كريستوس كبرنا اسمك يخون السخامسا يخا እግዚአብሔር نسخامسان الله خا እግዚአብሔር دخامنا أيرحق كان እግዚአብሔር دخامنا خبانا ختفلا يجبر كان እግዚአብሔር دخامنا زبان كختملسنا يجبر كان እግዚአብሔር وأملاخ بشم يسوع كريستوس كبرنا اسمك يخون وأملاخ فقر خانة العالمي حرات كان العالمي እግዚአብሔር كبرنا تعب اسمك يخون حجون እግዚአብሔር أبا مجبنا እግዚአብሔር بقالك تزاربنا እግዚአብሔር قالك እግዚአብሔር أبا نمن قدنا برهان نقرنا خا مبرهاتي ما እግዚአብሔር أبا شو يسوع برهان قالك برهلنا እግዚአብሔር بقالك تزاربنا እግዚአብሔር بقالك معدنا እግዚአብሔር بقالك لبمنا እግዚአብሔር بقالك دواب لنا እግዚአብሔር بقالك እግዚአብሔር أملاخ يزفوس فوز እግዚአብሔር زسبر سبر እግዚአብሔር وأملاخ بشم يسوع كريستوس قالك بحيلي أما خلنا قالك بسلطان أما خلنا قالك بجرما أما خلنا እግዚአብሔር أبو بشم يسوع قالوا له إخو أحوى يوم خب قدا قدام دمان ناقفهم صافيهم እግዚአብሔር زحو قال ما خلنا اختلق قويتان تسللون نفس وكفنا እግዚአብሔር أبا نو هقوافنا نسخات فلت እግዚአብሔር زدلينا نسخات فلت እግዚአብሔር أبت مقنع زدليو أغنعنا እግዚአብሔር أبت أدب زدليو أدبنا እግዚአብሔር أبت ممكار زدليو مخرنا እግዚአብሔር أبت تكساس زدليون قسسنا እግዚአብሔር أبو بشم يسوع كريستوس خمسانا يقامو كبرنا بكالونا زينا ساعاتنا كلنا عقالفنا نهب بشم تفكر ودخ يسوع كريستوس قولتنا سمعيه آمين يسوع كريستوس قويتاي آمين رخ سمع برهان اسكو بحبار يسوع قويتاي بل اللي دي أيخون الناس كي يسوع قويتاي آمين دو برهان يسوع قويتاي وخنبل كلنا يا أبي ربوتاي قوني يخبر نحنا خنتين خون بعرف كيسوس قويتا مخان انت نجر كاتحت كوني خا كدهني خا يخم الله أبيتنا مدحان أبي نجزي أبير دم أنا خبري خون أمين دبر خات سلازم كل جزية يسوس قويتاي زي أبير يبارك برديت أملاخ سجى أملاخ بزيحلنا إن ما هروز لنا تمرتي تايو زعبا نجار مدحان كوينو انتي زبل أرست حزنا لنا حجي تتصوعنا إنا ويدما صوعتنا زبل أرست حزنا نخيد لنا خبرنا أملاخ يقول انتينا اسكب حبار اسكب صوعتنا بلو خبرنا أملاخ يقول صوعتنا እግዚአብሔር ጸውዒና ነፍስ ወከፍና እግዚአብሔር ታያለዎ ጻውዒ ታለዎ እግዚአብሔር ጸውዒና ግን እግዚአብሔር ክጽዋዓና ሁሉ ግብረናሪ ይኮነን መንነትናሪ ይኮነን እዚኦም ሲጠቅሙንዮም እዚኦም ሲጽቦ ነገር አለዎም ሰውዕለተዮም ዕዳለን ንዓኦም ስለዚህ ከምዝ ክገብራለን ይልዎ እግዚአብሔር ዕዳ ኮይንዎ አይኮነን ጸውዒና እግዚአብሔር ብሩኻት አዋት እግዚአብሔር ንምንታይ ጸውዒና በፍቅሩ በመሕረቱ እግዚአብሔር ጸውዒና ገና ሓጣን ኮለና ገና በደለኛታት ኮለና ገና አበሰኛታት ኮለና እግዚአብሔር ከም ጸዋዕና ሪኢና ይሎና خبرنا አምላኽ ይኹን ስም እግዚአብሔር ይባረክ ኣብቲ እግዚአብሔር ክጽዋዕና ኮሎ እቲ ጽዋዓ እንታይ ምዃኑ ሪኢና ይሎና ከመይ ዓይነት ጽዋዓ ምዃኑ በቃል እግዚአብሔር ሪኢናዮ አምላኽ እንታይ ዓይነት ጽዋዓ ምዃኑ ጽዋዓ ድማ ብዛዕቡ ሪኢና ኢና እቲ ጽዋዓ እንታይ ዓይነት ምዃኑን በገለ ባህሪ ናይቲ ጽዋዓ ወይ ድማ ዓይነት ናይቲ ጽዋዓ እንታይ ምዃኑ ኳሊቲናቱኻ በገለ ኻሪኢናዮ ሰማያዊ ጽዋዓ ምዃኑ ጽዋዓ እንታዩ ሰማያዊ ጽዋዓ ምድራዊ ጽዋዓ ኣይኮነን ከምቲ እግዚአብሔር ንእስራኤል ካብ ምንታይ ጸውዒዎ ካብ ግብጽ ጸውዒዎ ሓቀይዶ ካብ ግብጽ ክጽውዖ ከለሲ ግን ናበይ ኣይኮነን ጸውዒዎ ዘሎ ናብ ሰማይ ዘይኮነ ጻውዒት ነይሩስ ናብ ከነዓን ነይሩ ጻው እዝናትና ጻውዒት ግን እንታይ ጻውዒት እዩ ምድራዊ ጻውዒት ዘይኮነስ ሰማያዊ ጻውዒት እዩ አሜን ደብሩኻት እስከ ሰማያዊ ይበሉ
كبرنا أملاخ يخون كنعان كتورس أيتجوعها بوزح جزية أتن إسرائيل أوين كاب جبتي ناب كنعان نخوته زتوها بمدراو تسفح حد جزية تاني قبرينا ناتنا غيرنا نترجمينا جنا يكونن صبان معرن التوحيز مدرخ تورس يخيلو إذا مدراوي سماوي يكونن أتبع كريستوس يسوس زتباركنا يو بركة جننتايو إفيسون حدا فقد سلسته أتبع منفسه بركة زبلة بكريستوس يسوس جيرو أبيلو أب سمايات زباركنا بركتنا منفساوي إسرائيل أويان جن بركتهم مدراونير تتصوهبهم تسفى مدراونير እግዚአብሔር እንተ አይነት ተስፋ ይቦም ምድራዊ ተስፋ ይቦም ጸባን ማዕረን በቃ ከይዶም ነታ ምድር ኸሪዋ ኸለው ምድራዊ ነገራት ይነርዎም ማለት ስለዚህ እግዚአብሔር ንዓይን ንዓኻትኩምን አና ሓደ ጊዜ ኣብ ቤተ ክርስቲያን በትምድራዊ ረኽበታት በትምድራዊ ትሕስቶ ኣመንቲ ኮይኖም ንሓድሕዶም ክለኻኽዑ ኸለው تحدنا تحلبو خلق عخلق تري خلقها تخرستنا تونجيل أي تردو من دول مخنياتو مسكانا ناي مسكانا دون كان معاشي مستقلو ناي كنان نجر مسرخو سبان معرن كوحزل لهم الجمرة لهم بلو ناي مسكانا جزيل لنا دون كان تكل جن كريستيان مع سيو ناي مسكانا دونكان استكل دحر دايلكمني تايلو بحانت تنسح نفسس اب سمايات اب حقوس يخون يلو دحر قوي تايلوهم اغان انت سلتبلكلكم بزاي تتحقوس يلوهم انتايدا سمكم اب سماي سلستصحف دا بزي ازيهم تحقوس يلو እግዚአብሔር ይባርክ حقوسنا عللتنا زمارينا مسغانانا مع سي خون زلوو سمنا اب سماي سلتصحفه ازي مغنيات حقوسنا خون زلوو ازي مغنيات مسغانانا خون زلوو ازي مغنيات زمارينا خون زلوو جابير يبارخ تنعخا زفلت كلها معلت تبارخ خنبلالو بزحات قال خاب هبتامات توليدنا نخون قال خاب دخاتات توليدنا نخون قال اب افريقيا توليدنا قال اب اوروبا توليدنا قال بزح نغرات خون خليو عليتنا عندنا قال خنصبصبول نخل نغرات كل يخل خونيو بوخا نمسغانا مخنيات كله خون قال خا يمارر خون كناخه اتحاده مستر منጭ حغوس خون زلو تايلو اسمكم سماي سلتتصافه اب سماي كحغوس خون بنسحان ويتا يسوع كريستوس فليطنا حدش لدت رخيبنا ابيتو كنمص خلنا سماي يحغوس اللتا يخون زماري يخون بر زريت لو مكينا غزيلو لو مغزا ونينلو لو مغل رخبت رخيبلو يلو اب سماي زغبر حغوس يلن مدراوي تسفا يكونن صاوعتنا انتايو برخات تايو سماياوي كوميلو ابراهيم سلسته حدن كلتن سلازخا اتوم كابتي سماوي صوعا غده زلكم يلو ابين دبرخات هاجرنا بيا اسكنغورني كنان يا ابراهيم كنان ايتدناغرو ابراهيم ايتدناغرو دحركم خوينو بادلان مغيار ጫማን مغيار ناتنا ستيت اوف لايف تبقى منبابرونا نخنقير تحسو متان كبارخلنا ميت زنبرت شحمتان كتكونلنا اذا عينت مينتاليتي ندحر راحيزنا كريستنا مقراقوس خنغبرينا مباس خنغبرينا عداغا خونيو عداغا غويتا حرقن انديو تابيتو بيت شقط مسكبروا حريقو دو ورقات حواتي حزينو تكيزو صغراف سريح يسوع كريستوس قرب حجي ابو امننتو تراي زي فلت ነገር ገሩ صغراف سريح له صغراف አልዕሉ እንታ ገብር ጀሚሩ صدقه خدنكل ጀሚሩ كسوغوم ጀሚሩ واي نبيت እግዚአብሔር عداغا ስለዝገበርዋ ባዓቱ ባህሉ ስለዝገበርዋ ናሸቲ ኮነትን ከቤተ ክርስቲያን ቢዝነስ ትገብረላ ይኮነትን ቤተ ክርስቲያን نابرها تم حيشل لا يكونتن بيت كريستيان أيكونن that's why مسلم مزحات
ነቢያት ዝበሃሉ ሕጂ ኣብ ኢትዮጵያ ይኹን ኣብ ኤርትራ ዝፈልፈሉ ነቲ ክርስትና ሕምስ ዘበልዎ ማለት تا خوينهم بيزنس دليم سلزمتو اتحاد بتحاد تكال خفت حاد بتحاد تكال خفت حاد بتحاد تكال شو النفس وكيف انت يزدلي بقلي سريرو ويد ما بقلي توتي بركاتات كخير ايدلني مخنياتو بروفيت كستو في 8 ناون نقولك تبارخيخا كتبارك قبلك خلو غزا يزريك كتبارك قبلك خلو كداونتي يزريك زبلج لج كدان خدن أكتر مثل ناي هوليوود تواسع أي مثل يسوع كريستوس قويتاي كريستنا جنكم يكونن يسوع قويتاي سلازي تتصوعة سمايا وتصوعي هاجرنا دما أب سماياتها تباركاتنا دما أنتايو أنفساوي سقاوي يكونن أزين دا تبكا أزي دمير كاسي تبارك يالله وقال عيتبل بيلجيت كابزن لا على سبيشال كدان يزخدن كدانو سبيشالي مكاين كم دلا يغير جزا جنزب موها موطر يبلون ما بركات بوما وقت لكو عنس بركات هيكونن سب يلكوي هيوت سي خامنتا يكون تنيلو كبسح جنزب ايكون تنيلو بار كريستنا بسح جنزب ايكونن بركات كريستنا بسح جنزب ايكونن سبيلو بزل عالم ربحو هيوت انت عطفه اذا ما لقت زي انت تسمعكم بزي هيوت كريستوس زي بلو سبس تاخون غليو بزل عالم كربحه يغلي قومنا يكون نزل زل قويتا سبسيلو بزل عالم ربحو هيوتو تعطفيل مبار هيوت زي بلكا قنا خدنو بزل عالم كله تحسونا يسا مدرسي كتروحو تخلي بار كريستنا نسي يكونن كريستنا هيوتي امين دبرخات كريستنا هيوتي سلازي انس يلقويتا هيوت استرفوا من انت خرخبا عن زمن تخيل انت هاي مزلو حاجه نسي هيوت مسترفوا برخات حاتي اتا تركسي بقى تترف كاسي تدبلع تدس تتخدن نو اي بلن اتا هيوت مسترفوا الى ما دلو اتترفرف هيوت اسكم دلهم abundant life اتترفرف هيوت ملي استفسس هيوت نخالوت كاتخون بقى قولوا له هيوت زي كونس ملأت زلوا هيوت مليو زفسس هيوت كريستنا هيوتي سغا هيوت أملاخ أبانايو مين ده سمع كبرنا أملاخ يهون دحري قدس صواعي لنا لنا أملاخ زي تعسل صواع مخانو تسفى زلوا صواع مخانو نرينا لنا أبتي فيديوهاتنا نريو سلندخل أنا ألطف خير حجينا أبتي لو ما يخبلوا زدلكم أتان خير أملاك كم يجيركم تصوعنا دما رينا لنا جزيابير كتصوعنا خلو انتي كم زجبره مخرس الله شيء كم زنبره أملاك مغيريو تصوعنا سقيلو بهندبت انتي جبره نجزيابير سقيلو أي تصوعنا نجزيابير مغيري قدم مخر اللو تصوعنا أملاك مسكن كتصوعنا خلو جزيابير مخر أملاك خلو تصوعتنا مخر أملاك خلو تنا جزيابير تصوع به وتنا أملاك مسكن سكت مغير اللي يبلو كبرنا أملاك يخون سلاسي مغيريو أملاخ مغير لنا أملاخ مسجن قومي لنا لرومي شمنت عسران شمنتن نتوم نأملاخ زفكرو كم مخرخة جتتصوعي له سلازي زيابير مغير لنا كال زيابير كتصوعنا خلو مديب لنا مدب زلو وتصوعي زيابير تاجيريو مدب أوتيو بلان حنتيو ساكت يكون زيابير تاجير زلو تصوعي تقريبا كتصوعنا خلو سي أقدم زمدبو نجارات اللوي نتوم كلام زمدبهم كان عام تاجبرهم يسملنا تصوعهم يلو سلازم بعد قديمو زيابير تاجيري مدبي مدب زلوا تصوعي اسكت مدب الله يبل كبرنا أملاخ يكون أملاخ زمدب لي نجار الله اسكبله بلا علي استمدب لي نجار الله كبرنا أملاخ يكون يا سالس هاي دما أتي زيابير كتصوعنا خلو حاريو تصوعنا أمين دبرخات حريو حريت مالت رداكم دي كمزي اغزابير سادن اللي سقيلو طرح زقته وزي كونسي حريو بيدو اسكي تيدروس على قبسي ادم على قبسي نحسقي إن بالك زابير حريت أملاخ لنا اسكي زابير حريني بلو سبت زي حري اسكبلو سبت زي مرت اني قديه بالليل سماي جن حرين الله طلعوا الأملاك جن حرين الله تقولوا تكسيابير جن حرين الله أبا عينك سيابير ستاي رخيب الله مو قوس رخيب الله
ريخم اللهم أب عينك زيابير سي مقوس رخيمنا لنا عينك زيابير وديقنا الله أنا فانا كبرنا أملاخ يخون كوميلو ديكون زميروتي زماري أب عينيخا كاب أمين دبرخات أب عينيخا كاب ترى أخويلو أب لبخا كاب تحاسبكو أب إذنخا كاب تسمعكو أمين دبرخات يا أخلني خبرني يسوع كريستوس زياب بيقولني مويلو أدحنني بقى بيلنا زيابير بقى أملاخ يقدم كلمة مدحنا سلسة بقى نادحيننا مريضنا إكزيابير حرينا إكزيابير كبرنا أملاخ يخون سلسة بارتا كويننا لنا تحرينين أنت إكزيابير حريناي إكزيابير حريناي سب عنج عيو دخل كان سب إكزيابير كان سب قل أو عين تموجس هاي رخب كان أب إكزيابير كن موجس رخيب كله أمين دبرخات إكزيابير أملاخ مسانا خاب كونه كويل أملاخ مسانا خاب كونس مني زكاو من نايل نتوم حريات أملاخ سيزخصم مني بقى مكزيابير إني حريك هذا له أما زي حريه خاكوا بزحات يوم دلوا نو زي قدس نتوم حريات أملاخ حريات بيت كريستيان دي دبل دلوا برخات هزو زي حريهم بيت كريستيان تاكي باز برصتهم نو مكزيابير زي حريه سب كساسية بلون كساسية بلون بقى مسمني خات الله قعمالتك تجاوز قبر كي أقول سفرز يبلي يسخون نتحري أملاخ نتكزيابير زي حريه تاخد قبره تغل ولا حد قبره يتغلى نتوم حريات أملاخ سي زخصم مني أملاخي تزاد صدقين تزخونن كمني قاموتات زتنسى تزموته قاموتات كاستنسى أبي مان أملاخ كوينون من تنا زلم من زل حرينا يجزي أبير كبرنا أملاخ زلسي تحرينا هنا تسوينا أمين بحريتي بقفت أيكونن إسكابلو أكب أبي اللي بقفت أبي اللي إسكا أيكونن بقفة أيكونن إسكابلو حكي قفان ديو قفا ترداوكم مني قفا تحارينا خبرنا أملاخ يخون أتامر كبسي أنت مشي لوالله تين تابيت منقص أملاخ ستاي تمثلي لوالله مربب أنا بحر الزدربيت مركبنا قداية تمثلي لوا شعوخات تقبر بزحات ببع عينات عساتات يخات تقففي لوا بزحات ببع عيناتهم عساتات تقففي لوا شعوتهم كاوزو وصن تايم لوا دبل عن دبل عن هزات وص شعوتهم زي بلعو تايم زخونو تم القفيف مالتي تايغونو يقعفوا ميلو أتما أسترفق إن تايم تمستمرجم أمين دبرخات بق أتقفيت ناد متأنا ديكون استحرينا إن أملاخ مسكن سلزي حريات اللوا أوعيتي وكبري نأملاخ يكون قال بتأجايز أوعينا أي بحايلين كلتي أي بحايلين خلتي تجاهيو من باري متجاهيو من باري تجاه أملاخي بغناتو تايلو أتخاف كرسي عدي جميرو زفليني بتجاهون زت أوعني أملاخي زيابير بتجاه يتوعنا بتجاه يتوعنا تاي مالتي بتجاه نا كاباناسي قال نجر كي تتصبي زيابير توعنا كابانا قال نجر كي تتصبي منهم عيراين زيابير كابانا منهم أبتتصوعكم مو تملكتوا إلو أبتتصوعكم من تكبروا تملكتوا بزحات لبامات أي تتصوع بزحات شواتات أي تتصوع قنا خيلو أملاخ نتبع بزعلم زي أمان تقع فرسي نمتى حريلو عشنا نتوم حيالات من تقعفر نتخام نتوم أنا قلي زبلو من تقعفر أبز عالم زي قلي نسي كون نجي أبي تاجير حري بعرف تسوعنا نملكت كل جزء بتأجي تسوعنا كابا يكون النبل كل جزء أمين دبرخان يكون كابا تسوع حسي تأجي أملاخ كم جيلو قالت ميتوس حد جاءت أملاخ بفقاد رؤسن بتبكرسوس يسوس كلم زمانات علم التوهبنا تسجن أرحنا بقدس توعون توعنا بر بجبرنا أيكون النيلو شعو كالخا كتوعنا خلخا بكرسوس جيري زوينا اسكب بمنجرو بار تتلاقي خو زمتصي كتوعنا يلو زمتص قلع أيكون اللي إخو ساك تراسب أيكونن كم من قد رخيبه نعسك توعيو أيكونن يلمج بعلو تنقص يمشي خبرنا أملاخ يخون بعلو تنقص نقصتي يمشي أملاخ بارخ أتوقعت خبري بعلو يمشي أملاخ مسك هاللويا كتوع كاز يمشي تراسب أيكونن يمشي
أتخبر عدمي بعلو ما تيكوي توعيني بعلو ما تيكوي خمسة عيلني خبها الكل كتر أنا جركوي كونن بعلو ملختني عليه خوي كونن متيني دبدب عليه خوي كونن متيني تيدا بعلو بمن جرت سوعنا له بكريستوس ينادى سوعنا ده سايبلن تنقص نجستات تقوي تخبري زفانو خاب زلعلم نزلعلم تصنيع سنبر قال زي قدلو قال زي سانو اتقوي تاقويتو تنقص نجستات نسجن انت كوينو كتصوعنا متي كتصوعنا متي قال جابير كم جيل ماتيوس 9:13 انا حد انبر صادقان كتصوع اي مصاخون تاغبر متي له نحد ان كتصوع متي نعي نعها موخه بديغنيتي يكون كبريه بلنا مورالنا صبق ايكونه اكايدانا صبق ايكونه انبابرانا صبق ايكونه ان حقوسه ነገር አይኮናን ዝዋሃብ ነገር የብልናን በሁሉ ነገር استبلاشنا በበደልናን ባበሳናን ሞታት ንዝነበርና ናናሲ መጪው ትጎይታ خبري ክርስቶስ መጪው ጽዋና ማን መሲህ اتقبو دا anointed one اتبينو زتقبه اتبينو مدحني صوتوانا متي قدامي بيتروس 5:10 اتب كريستوس يسوس نامناي زلالم كبرو زصواعكم املاح كل ጸጋ ይሉ በመንገሩ በክርስቶስ ኢየሱስ አንተ ሁሉ ይጽዋዕ ክቡር ጽዋዕ ተራ ጽዋዕ አይኮነን ጽዋዕ መረይዋ ተላይ ኹዝ መጸ እት መሰንጀር ባዓል ረዩ ባዓሉ ጎይታ ባዓሉ ماتي كريستوس لازم خبر صواعي ترى صواعي تايكون هراي كريستوس غير صواعينا شعخه بونجل غير كزاربنا خلخه اتملخت خنتاي نيرو بشرادي طعم داي هجي اغارتم وانجيل زبسرا مشللو سلام زبسراس ابخران انتاين صبحتين له سلام حزبت لنا خبرنا املاخ يكون سلام نعخا يكون له سلام نعخي يكون له كبرنا يسوع كريستوس يكون تفصم يلو عداخي تخفيليو ابساخ تدمسسيو كبرنا املاخ يكون ماتيو بمنتاي غير ماتيلو بونجيل غيرو صوعنا املاخ مسكن بمنتاي غير صوعنا بونجيل غيرو ببشرات غيرو كهوت كتكا كسبركا كرعد قلنا بلا يكونن صوعنا سيول كتوردي خاندا بلا يكونن افراري واريدي يكونن بسيفي مصن كم تقليهم زغبروا مالتي بمن يمتينا وانجيل غيري صوعنا املاح مسكن يسوس سيفي حزي مصن يسوس برت حزي مصن امين دبرخات بفقر ماريخنا بوانجيل ماريخنا تاي وانجيلك نسواب كندانا انت كم زخونه كم زموته سلينا دما كم زتنسى كبرنا املاح يكون نسو من تحاتياتنا بجاتو هابيل سلصتكنا دما تنسى ارسال سندي تسيو ناف سماي كحريم كمصن ما يخوسدنا املاح مسكن وانجيل زي بوانجيل متينا املاح بارخ قال እግዚአብሔር كنغركم كلاي تسلونقه 3:14 كبر غويتانا يسوع كريستوس ما انت خطرخبو ايو نتي خبر غويتانا يسوع كريستوس ما انت خطرخبو ايو نسو بوانجيلنا غيرو صواحكم له يسوع بسيف يصوعني يسوع بمن يصوعني بسيف يصوعني قداف له سيفها ناب متاي ملسا يلو ناب سغبا ملسا سيف زلعل بسيف يزموت له قدف يسوع بفقري ماريخنا فقري وانجيل يصوعنا املاح مسكن اريدو قددو اسقددو اي صوعنان بونجيل كن صوعنا سمو يخبر مداني الله بحق سمو يخبر እግዚአብሔር انت خندي تعب እግዚአብሔር ይባረክ እንደስ ብል እግዚአብሔር ይመስገን እዚ ካብቲ ዝሓለፈ ዝተማሃርናየ دقيمكم بعلكم كاريو ففح بزبالة خاو تزاريبنا لسلازلنا لو ممكن نابي تتوعنا زبالك عملينا نابي وي نمنتاي تتوعنا زابير كتوعنا خلو نابي يتوعنا نمنتاي يتوعنا إذا يخرد عنا اللبو ريخم لكم كسع خندزيو أتي توعيتنا تناسي كم زجيريو زابير متيزو الحكايدو كسع خندز خبرتات تقول بيبو تخبيبو بخبرتاتيو تتصوع متينا دلو
ترى تقوى يكونن ما نبي تسوينا እግዚአብሔር نبيو تسويت ها تعلمه تسوع نبيو خردنا له كردنا له بيرسونال قاعد رايو بحفاش راح رايو بيرسونال سي تنقص نغستات سي بيتي ماجي رخيبك اكوي رخيبك اكوي ترخيبنا اكوي اي تردعنا نبر ترخيبنا تنكيفنا ها يدو منو قال سديدو كايلا تما محلي ها ماتيو قاكو هو غزا ساقن تختبل جميره مغنياتات كتقرب جميره حقيدو كريت حاجي قمشي اوصيدو خالم جنس جن إيدو بنو خالص سدديل إيدو متى سديدو بنو خالص سديدو شعوتن كيفوا وشت إكعتها جبريلا تدفعنا قيلا شعوب تويلا ده دحريقت كي جميرة تاكوينا تتنكيفا تنكيفنا ماتينا بيتنا اسكمتينا بيتي اسكبلو ماتينا بيتي رخيبني يسوع أملاخ بارخ ترخيبنا بقويتا كبرنا أملاخ يكون سلازي نابي تتوينا بيت كريستيان مالت ويدما محبر أملاخ مالت إكليشيا مالت تاي مالت حبر مالت ويدما تشرش مالت تاي مالت بتنا يجريخ قال تايو إكليشيا إك خليو زبل خلت تقالات بحدا تطرنا فيهم أتي إك مالت فروم ويكا كاب مالت هراي كاب حدا نجر مالت خليو مالت كا استتصوع مالت حجي كاب حدا نجر تاي زخونه زتتصوعي كاب زتتصوع مبار حجي قويتا تصوعناي امين دبرخات محبر املاخ مالت زتتصوعت مالت بيت كريستيان مالت تصوع زوصت مالت تصوع زمصت صوعيت قريب لا مص كمزه خي تصوع زمص خي صغبه وص زبلو بيت كريستيان جن صوعيت ناي كريستوس كمزه زبلكم بز اغباب زينا تصوعنا حجي نابينا جن تصوعنا نزبل نغرات نعو خرينا قداماي نابي تصوعنا لنا ناب هيوت زلالم نابي تصوعنا ناب هيوت زلالم قداماي تيموثيوس 6 فقدي 10 تخلته قداماي تيموثيوس 6 فقدي 10 كلته صبوق قدل امنت تقادل نتا اتتصوع كلا اب قدمي بزحات مسكرون صبوق مؤمن اتامن كلا هيوت زلالم حزا انتاي تقبر كلا اتتصوع كلا هيوت زلالم نابينا تتصوعنا نابي تتصوعنا قدسان حواتي اسكنا في هيوت زلالم تتصوعنا بلو نابي هيوت زلالمنا تتصوعنا هيوت زلالم مالت بمروح غزي يكونن زي ودع غزي زلوا هيوت مالت ايكونن كوم مالت ايكونن هيوت زلالم مالت هيوت زلالم مالت سي اتا املاخ زلا هيوت نسخا اباناختكم كل املاخ بار من قالو افسون 4 فقد 10 شمون تخم بلي يسخل افسون فقدي 4 مسوري معلاف 4 فقدي 7 فقدي 10 شمونته يا ريحكم هو دونزات كوينم نمنتاي تلكم يا البزعوا حساب يزارب زلو العليو 10 شعات ولا نحريخه مالتي احزاب كلنا كابيوت املاخنا ريحنا نيرنا تلايفنا اكزابير صابانا يدبرتن biological life نيرنايو psychological life نيرنايو spiritual life نيرنايو منفسنا نفسنا سغانا هيوت نيروي غناخي ابانا انتاي نبرتن قدسان حواتي هيوت املاخ اي نبرتن كابيوت املاخنا ريحنا نيرنا that's why نا ببدلمن بابسانا انتاي كوينا نبرنا زبل موتات نبرنا زبل سي زي نسمع زي نرئي ريساتات نيرنا يكونن زبل زلو هيوت املاخ زي بلنا نيرنا the life of God سي ابانا ينبرتن تلا اكزابير هيوت ابانا ينبرتن اذا هيوت زيا كابانا ريحا نيرا اذا هيوت زيا غنا من يدله ابودو اب يسوع كريستوس يازله تود زلو هيوت الله ود زي بلغن هيوت يبلون يلو مار نود يسوع كريستوس كنقبلو خلنا هيوتنا
أين هيوت أملاخ biological life هيكوننا نقبل psychological life هيكوننا نقبل spiritual life هيكوننا نقبل تايدا هيوت أملاخ أبانا هيوت أملاخ انتايو بحر أملاخي مننت أملاخيو كبرنا أملاخ يخون هيوت أملاخ مخناتو هيوت يا خبانا ريحة نيرة هيوت يا خبانا طفيا نيرة كناخي حجكن انتهى لنا هيوت أملاخ حق منفس هيوت يكويس بلا أتعب كريستوس يسوس زلو حق منفس هيوت كنا كابت حق حاتياتن موتن حرا أو تينيلو إذا هيوت زيا كاب حق حاتياتن موتن حرا تقبري موت أبخان غي عي حاتيات أبخان غي عي حيلي تقون هيوت أملاخ مسك هيوت أملاخ نعم تاي تتسوينا نبي تتسوينا برخات نبي هيوت أملاخ تتسوينا نعم ناي زل عالم هيوت مالسي سب نزل عالم نبر دا ينبرني أملاخ دي بلو سب نزل عالم نبر دا ينبرني نبر دا ويدب لكم دلو أي نبرني نبر دا ينبرني نزل عالم براب سيقول خساقة خنبري خنبريو نزل عالم من بار ما خل ينبر كل سب كنبري نزل عالم أملاخ زلو ويقول زي بلو ويت استقبله يقول زي تقبله نزل عالم كنبري حج هيوت زل عالم مالت نزل عالم من بار مالت يكون هذا يتوغلاق ويت هاي تقبل كاش نزل عالم كتنبري هيوت زل عالم مالت جن the life of God in us مالتي Christ in us مالتي divinity in humanity مالتي أملاخ مسكن كبرني يسوع كريستوس يكون أب نفسه وكفنا بس أملاخ حدير الله أملاخ مسكن هيوت أملاخ لنا أملاخ مسكن من دبرخات تما قلت أملاخ وبحريكم مشي لنا له أملاخ مسكن نايزل عالم هيوت مركب مالت ولدنة مركب مالتي دك أملاخ مخان مالتي تنايك زي أبير بحري أبغى تما قلت أملاخ وبحري مخان مالتي نايزل عالم هيوتكم إيه ودي زلوا أنت هلو يسوع بعلو أنت هلو أنا هلو من قدن حقن هيوت نيلو هيوت منيو كريستوسي سلازي نايزل العالم هيوت منيو كريستوسي كم قايلوا يا أملاخن أتي عسين نزبلو كزلخا من مخانو تتفلت ينسي نسخذ قدان تايم قبر كينير كيلو ملمن كينير كيلو نسيت ذبوبات أملاخ مسكن أتي هوت نسي أملاخ بارخ سلازنا من تاي تصوعنا نفسي هوت سي تصوعنا تعينت هوت حدا أقل سيلو حدا أقل كسب كله بيوتيوب سمع خوي تايلو قدناتات كيدي السبخ نيريلو نحار هبتام سبعي شعو ما تيسي يسوس وانجيل كنغركا عوا وانجيل كسب كلكا إلوس قريب ويلو دحر مسرعيوت هبتام سبعي زبلج كران تخدنا سبيشال مكينة يزولت هبتام سبعي مسرعيسي لوك أتيلو تايت مثلا لخات قبرل كات خوي نعخادي قبرل كايلو بزودي شعاسي بقى أبزات وقت في وس دنيا نسي قرفة بلو خيديلو دحر نوح جزيلو أنا نايبل تقنعت مرتخمر كله خويلو لك بقى حجة تردي إني قبل جميرو إلو حج مبر تتعليلو أتسب حجي تتعليلو كرمون كريستوس انت كم زقبر الله خيفة لا تيوتي زي وانجلاوي يتقبر وتي نفتو قدنا كريستوس زقبر له نحر زي تردو خينو كريستنا مسمنتا تأساسرني هفتام سبعي كوي متي ونقويتا يسوس كريستوس هفتام قوبز متي ممر نايزل العالم هيوت كركبسي تقبر على النيلو نايزل العالم هيوت مسحفت متسسار يبلان كريستوس قبر الناسي اتنسو زي بعض مكينة زلو ابتا تبلج مكينة ابتا زمناويت مكينة كوفي لزلو بتونين وزلو هبتن رستن كرخوا زيكل كاتوا زيكل كونو زيكل نغراتينا رخيبنا دلنا املاخ مسجن يسوس كريستوس قويتاي انتاي غير الكامس ولا تايقبلو نيرو برخات حوالي دانينو دي خيد نيروسي ازن السخا زي رخب كايو قبلو نيرو يسوس كريستوس هيوت مسترفي بنا دلو كبرنا املاخ يكون غنزب ورقي برور كله حلفي على من فتوتان كحلفي له كلهم حوخ حلفي كنا اخي احنا رخيبنا يسلنا
ካብ ብዙሕ ገንዘብ ዘይርከብ ህይወት ኢና ረኺብና ዘለና ህይወት ዘለዓለም ረኺብና ወዲ ዘለዎ እንታይ ኣለዎ ባዝል ኣለዎ ኣኸውንዩ መኪና ኣለዎ ገዛ ኣለዎ ትሕዝቶ ኣለዎ ኖ ምንም ርክብ የብሉ ንብለካ ኣሎ ኣይተተኣሳስሮ ወዲ ዘለዎ ህይወት እዩ ዘለዎ ናይ ዘለዓለም ህይወት ኣለና ናይ ዘለዓለም ህይወት ኣለና አንታ ናብ ናይ ዘለዓለም ህይወት ኢና ተፀውዒና ናብ ሓደ ዘብለጭ ልጭ ገዛ በወርቅን በገለም ሓደ ግዜ እኮ ዋላ መንግስተ ሰማያት ወርቂ ገለ መለስ ተለበጠ ገለ ዝወሕዞ ገለ መለ ነዛ መንግስተ ሰማይሲ ናይ ምድሪ መልክዕ ክትሕዝዋ ፍትኑ ኖ ኣብ ዓይኒ ዘይተራእየ ኣብ ልቢ ዘይተሓስበዩ ኣብ እዝንኻ ዘይተሰምዐዩ ኣብኡ ተዳልይልና ዘሎ ነገር ኖ ቢልጌት ዝውንነ ነገር ክንውን ናብ ሰማይ ንኸይድኒና ኣይከውንን ኖ ኣይኮነን ምስ ገንዘብ ምስ ምድራዊ ርስቲ ኣይተኣሳሰርን እግዚአብሔር ንጥዕናኻ መስዋዕስታይ ምስ ገበረ ምስ ፈወሰካ ፈውስ ምስ ረኸብካ ሳይ ተባሪኽ ኣለኹ ናይ ምስጋ ኣይኮነን ጥዕናውን ንሱ ምድራዊ ነገር እዩ እቲ ወንጌል ብክርስቶስ ዝመፀና ጻውዒት ግን ኣብ ናይ ዘለዓለም ህይወት ኣሜን ነብሩኻት ነታ ዝተፀዋዕኻላ ህይወት ዘለዓለም ስታይ ግበራ ሓሳ ገድሊ እምነትካ ተካተልሉ أنا أتخاو خوتو زفتنو لو لعلي أزلا تقص التاريخ ما أنت أيام جيرم فقر جنزبي لعلي أزلا تا حدا جنيا إذا تقصي زنبب كلكم كنا ما تبي تشدش عسر تغلطين نبيونا لعلي زلوا خد شدش جميركم كسا عسر تحدا زلوا نحر تاريخ ما زعبان تاي زارب زعبا جنزبي تزارب نتأمل خوسي مجاوب ربحة زقبرو سبات نعوم يزكست قاليهم نعون ناتا متاطور ستاي كوينم يميلو ابيوتهم تايم تيم يميلو كبيت طفات كبيت عنوات كبيت ودقت كم زمتو سلازي تفقر جنزب سر كله تايلوا كفات يلو سلازي خاب من تا هدميلو كفقر جنزب هدميلو نسخا غناتني املاح سب كابز انت يغبريلو هدم بار نابي تتصوعنا لنا برخات اسكنا بناي زلالم هيوت تتصوعنا لنا ابايس كبلو هيوت املاح علني أنا إسكابلو هيوت أملاخ علوني جابير يبارك سلا السوفت وير ناتنا تغير مالتكوي تغير السوفت وير ناتنا تقولي حالي في دقيم كله حدش كويني تفكر استزلون السو حدش فطرتي نايزل عالم هيوت مالت نزل عالم منبار مالت أيكون نايزل عالم أملاخ نايزل عالم هيوت مالت بحر أملاخ مالتي هيوت أملاخ مالتي the life of God بعلا هيوت أملاخ سي أبانال بقى قالوا السبات زي نبر وسن نبر قالوا السبات زي منه يوسن منه نسخ أنتايو صدقي فتخيلوا أمتا تلاخ يسوع كريستوس قويته أمتا يتوعينا إلنا نبي بروحات نمنا يزلال سلازم بيت كريستيان صوعتي أخنبل كلنا نحن أمنتي صوعتي نخنبل كلنا نمنا يزلال بيوتينا تتوعنا زلنا أتخلاي دما خلاي نبي تتوعنا جابير نبي تتوعنا ناب حبرة ودو يسوع كريستوس نام تتوعنا ناب حبرة ودو يسوع كريستوس قدامي كورنثوس قدامي معرف غدي تجعت أتنا بحبرة ودو يسوع كريستوس قويتانا زتصوعكم أملاخ أمونيو نبي تتوعنا برهات ناب حبرة ودو يسوع كريستوس حبرة كوينونيا نام من توعنا ناب حبرة ودو هذا مسقويتا زلقب سنسو حدا منفس يلو مسمن كوينونيا خنقبر حبرة كنقبر يتوعنا مس يسوع كريستوس نا يسوع كريستوس حبرة له نابز حبرة زينا تتصوعنا زلنا ودو يسوع كريستوس زلوا حبرة مسمن كنحبر مسقويتا كنحبر مسقويتا حادث كنكون مسقويتا أكل كنكون مسقويتا حدا منفس كنكون كبرنا أملاخ يخون نام تتصوعكم يلو ناب حبرة ودو يسوع كريستوس انتاي دي زلنا نتوم حوارياتكم التوم كلسي انتاي لو مسؤوم انتو خونن ما انتي كلقو من قايلو
እንታይ ገበረ 12 حواريات ኢሉ ሰመዮም ከም ዝመረፀ ይነግረና ማለት እዩ ክብረና አምላኽ ይኹን ሕጂ ንሕና ጎይታ ጽዋዕና ከሎ መጀመርያሲ ፌሎውሺፕ ምስኡ ክንገብር ይጽውዕና ዘሎ ምስኡ ሕብረት ክንገብር ኮይነንያ ክንገብር ክንጋጠም ምስኡ አምላኽ መስገን ምስኡ ተንከውን ክንጋጠም ትምስ አመንዝራ ዝለግብሲ ምስ ሓደ ስጋ ይኸውን ኢል ሓቀይዶ ትምስ ጎይታ ዝለግብ ገና እንታይ ዝኸውን ኢሎ ሓደ መንፈስ ይኸውን ኢሎ ሽዑታ ይኸውን ንዓኻትኩም ስትንክፍሲ እንታይ ብለካሹ ናይስትንክፍ ንዓኻትኩም ስትንክፍሲ ናይስትንክፍ ንሕና ንገብሮ ንመን ጸልዎ ማለት እዩ ንጎይታ ጸላዊ ይኸውን ታይግልዎ ነይ ሳውል ንምንታይ ተሳድደንልኻ ኢልዎ ንምንታይ ምክንያቱ ማሕበር አምላኽ ናብ ሕብረት ወዲ ኢየሱስ ክርስቶስ ያተጸውዓ ሓደ ስጋይና ዋን ባዲና ክብርና አምላኽ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ንሕና ናምንታይ ተጸውዕና ኣለና ናብ ሕብረት ወዱ ኢየሱስ ክርስቶስ ዳስ ዋይ ሕጂ እስጋ ናይ መን እዩ ናይ ጎይታ እስጋናስ ናይ መን እዩ ናይ ጎይታ ናትና ኣይኮነን ምክንያቱ ናብ ሕብረት ወዱ ተጸውዕና ኢና ናትና ዘበለ ነገር ንብሎ ነገራት የለን ኩሉ ናይ መን ኮይኑሎ ማለት እዩ ናይ ጎይታ ኮይኑሎ ማለት እዩ ናብ ሕብረት ወዱ ኢየሱስ ክርስቶስ ታይ ዝገበረኩም ኢሉ ጸዋዕኩም ኢሉ እቲ ናብ ሕብረት ወዱ ኢየሱስ ክርስቶስ ዝጸዋዕና ስሙ ይኽበር ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጎይታ አራሜን በሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ከምዚሉ ሐዋርያ ዮሐንስ ቀዳማይ ምዕራፍ ቁጥር 3 ንስኻትኩም ድማ ኢሉ ምሳና ሕብረት ምን ትኽህልወኩም ኢልና እቲ ዝሬናዮን ዝሰማዕናዮን ንዓኻትኩም ንነግሮ አሎና ሕብረትናውን ምስ አቦን ምስ ወዱ ኢየሱስ ክርስቶስን እዩ ኢሉ አምላኽ መስገን ሕብረትናውን ምስ መን እንታይ ሕጂ መእታን ሕብረት ክልወኩም ሲ እቲ ዝሰማዕናዮ እቲ ዝረአናዮ እቲ ዝጣዓምናዮ ንዑ እንታይ ንገብረኩም ኣለና ንዓኻትኩም እንነግር ኣለና ሕጂ ሕብረት ክትገብር ተደኣ ኾንካሲ እንታይ ክትከውን ኣለካ ማለት እዩ ሕብረት ክልወካ ተደኣ ኮይኑን ያክልወካ ተደኣ ኮይኑ ገለ ደረት ኩሉ የብሉን ማለት እዩ ንዓኻ ዝተሰወረ ሚስጥር ኩሉ ኸውን የብሉን ወዲ ገዛ ክትከውን ኣለካ ወዲ ቤት ክትከውን ኣለካ ካልኦት ዝበልዕዎ ክትበልዕ ኣለካ ካልኦት ሰተይዎ ክትሰትለካ ኣብቲ ገዛስ ጋሻ ክትከውን የብልካን ማለት እዩ ዳስዋይ እንታይ ይብላ ኣሎ ሕጂ ሐዋርያ ዮሐንስ ንስኻትኩም ከዓ እንታይ ክህልወኩም ምሳና ሕብረት ምን ትኽህልወኩም ስታይ ንገብር ኣለና በቃ ንነግረኩም ኣለና ኣየናይ እቲ ዝረአናዮ ኣየናይ እቲ ዝጣዓምናዮ ኣየናይ እቲ ዝሰማዕናዮ በዳውና ዝረምሰስናዮ እብል እግዚአብሔር ይባረክ ስለዚ ሕብረትና ኻምስ መን እዩ አቦን ስወድ ኢየሱስ ክርስቶስን ኢሉ ናብዚ ሕብረት እዚ ዘምጻና ኻ መን ኢሉ ወሎ መንፈስ ቅዱስ እዩ ምክንያቱ እዚ ካልኣይ ቆሮንቶስ 13:14 እንታይ ዝብለና ፍቅሪ አምላኽን ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ሕብረት መንፈስ ቅዱስን ሳኹም ይኹን ኢሉ እግዚአብሔር ይባረክ ስለዚ ምስ አቦን ምስ ወድን እንታይ ዝገብረና ዝሕብረና መን እዩ መንፈስ ቅዱስ ካ አሎ ማለት እዩ ስለዚ እቲ ምስጢር ወንጌል እንታይ ዲሎም ምፍላጥ ምስጢር መንግስት አምላኽ ስንዓኻትኩም እንታይ ገይሩ ኢሉ ተዋሂብ ኢሉ ኮይነንያ ሕብረት ከይተፋለጥካስ ኮይነንያ የለን ማለት እዩ ኮይነንያ የለን ልክዕ ከምቲ እቲ ምስ አመንዝራ ዝለግብስ ሓደ ስጋ ይኸውን ኢልዎ ዘሎ ልክ እቲ ምስ ጎይታ ዝለግብካ ሓደ መንፈስ ኢልዎ ዘሎ እዚኡ እቲ ኮይነንያ ወይ ከዓ እቲ ሕብረት ማለት ፓርላመንት ተጸውዒና ኣለና ናበይና ተጸውዒና ብርኻት ናብ እንታይ ሕብረት ናብ ሕብረት ወዱ ኢየሱስ ክርስቶስ ተጸውዒና ኣለና ስሙ ይኽበር መድኃኔ ዓለም ንሎሚ ኣብዚ ካኽለናይ ምክንያቱ ትሕዝዮ ዘለኹ ብዙሕ ስለ ዝኾነ ኣብ ቀጻሊ ክንሪኦ ኢና ቁጥሪ 2 ወዲና ኣለና ሓቀይ ሎሚ 2 ርኢና ኣለና ኣብ ናይ ዘለዓለም ህይወት ካልኣይ ከዓ ናብ ሕብረት ወዱ ኢየሱስ ክርስቶስ ተጸውዒና ኣለና ዝተረፈ 14 ሒዘ ኣለኹ ብዚ እንቅጽለ እንዶ እግዚአብሔር ይባረክ ደሓን ኣብ ቀጻሊ ክንሪኦ ኢና ጎይታ ይባረክ ናበይ ተጸውዒና ዝብል ጽዋዓቲና ግን ናበይ ተጸውዒና ንዝብል ኣብ ናይ ዘለዓለም ህይወት እስከ ህይወት ኣለኒ ወለጂ እንታይ ዓይነት ህይወት አምላኽ እታ ናይ ዘለዓለም ህይወት አላትና አምላኽ መስከን እግዚአብሔር አባይ ያለው እስከበሉ ህይወት አምላኽ ማለት እኮ አምላኽ ባዕሉ ማለት እኮ
مش كومن دي يسوع كريستوس من قدن حقن هيوتن أنا حدا سقيلو هي أبترح يكونن بعليو أبانا ود زلوا كويسبل هيوت علوه كود تفليت يكون تنتهي هيوت بزلنا أنت سقبرنا أملاك يكون سلسنا جرسنا أملاك أنا مسجونين همين دبرخات بزعفا وركن برورنا يسبكوكم مني ثم صرح لكم جابير مسجن صريحكم تعطوا لكم جابير تعناكم يبارك قلوتكم يبارك جناخه نحنا نزارب وزلنا قمت بتسقاز رخبنا يو نزل على هيوتي أملاك مسجن هيوت على النسكة ولا أملاك بارك هيوت رخيب الله أملاك مسجن هيوت مسترف رخيب الله أملاك مسجن هيوت أملاك أبي الله هيوت أملاك أبي الله the life of God تنا جابير هيوتي أبي الله هاللويا تدعوي كم تيمه كبرنا أملاك يخون تليلنا أمسكنا خنو دينا أملاك مسكن أو حيزكم سلسلهم هاليلويا እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ምሳኻ እንዳበልና ዝምሪና እግዚአብሔር ይባረክ ምሳኻ መንባር ሕሸኒ ጎይታዬ አቤትካ ፈውስ ለዎ ሕይወት አለዎ በረከት አለዎ مصنن علو مساخا من بارحشني غويتاي عبيتكا اوسلو هيوت علو بركت علو مصنن علو نموداتا مساقا من بارحشني غويتاي عبيتكا فوس اللو هيوت علو بركت علو مسنن علو وغويتاي برقص مساقا حشنا أبو برقص مساخة حشنا እግዚአብሔር نعايسي مساخة منبار حشني لواسا نعايسي مساخة منبار حشني وقويتاي مساخة منبار حشنا كل تكبار كام انتو زنتوس منتوي اب እግዚአብሔር ገበርኩ وግዚአብሔር مساخة حشنا ابو مساخة حشنا እግዚአብሔር ተመስገን ምርጫና ስለዝኾንካ ተመስገን ክብርና ስለዝኾንካ ተመስገን ኢየሱስ ሃሌሉያ መሪጽና ካይና مريضنا كاينا يسوع كلهم بخلون يخا እግዚአብሔር تمسجن እግዚአብሔር يسوع كلهم بخلون يسوع هاليلويا أبو نمن ننفس حتى زخنا ملس اللو نسقى حتى زخو ملس اللو نايمن فسنا نجرون السو ملس اللو እግዚአብሔር يبارك مسوع شنا مس እግዚአብሔር حشنا እግዚአብሔር يبارك هاليلويا تمسجن እግዚአብሔር واو أبا زبل بوتا عجاب سحني له أراجروم رست مسيني له داوود هاليلويا تبارك أبو زمرس خنا زحري خنا እግዚአብሔር ተመስገን ነዚህ ክቡር ዘበለ አጫ ስለጸዋዕ خنا ተመስገን እግዚአብሔር ንስምካ ንባርኾለና ስምካ ይባረክ ኢየሱስ ስምካ ይባረክ አቦ ስምካ ክብረትና እዩ እግዚአብሔር ተባረክ የኔ ጌታ ስምካ ንዘላለም ይባረክ አቦ ስለዛ ቃልካውን ተመስገን ስለዚህ ዘላለማዊ ዝኾነ ቃልካ ተመስገን እግዚአብሔር ስለዚህ ክቡር ዝኾነ ቃልካውን ተመስገን እግዚአብሔር አባ ቃሉ ሊኢኹ ፈወሰም ካብ ዘለዎም ጉርጓድ ድማ አናገፎም ጽሑፍ እዩ እግዚአብሔር አባ ቃልካ ስለዝለአከልና ተመስገን ቃልካ ስለዝለአከልና ተባረክ የኔ ጌታ እግዚአብሔር አባ ስምካ ንዘላለም ብሩክ ይኹን አቦ ተመስገን نفسي تباركك الله نفسنا تباركك الله እግዚአብሔር ስምካ ብሩክ ይኹን እግዚአብሔር አባ ስለሐውና ድማ ንጽልይ ያለና እግዚአብሔር አባ መመልሽካ እግዚአብሔር
ቃልካ ምግላጽካ ክትቦ ብሽም ኢየሱስ ክርስቶስ ስም ንጽልይ ኣለና ቃልካ እግዚአብሔር አባ ተጠቆ በኢየሱስ ክርስቶስ ስም ንጽልይ ኣለና እግዚአብሔር አባ ንብዙሓት ምድሓን ከውን ንብዙሓት ንበረኸት ከውን እግዚአብሔር አባ በኢየሱስ ክርስቶስ ስም ደግፎ ጸጋ አብዛሐሉ እግዚአብሔር አባ ጸጋ አብዛሐሉ እግዚአብሔር አባ አቤቱ ጸጋ አብናብሩ ጸጋ አብስርሑ ጸጋ ተብዛሐሉ በኢየሱስ ክርስቶስ ስም ንጽልይ ኣለና እግዚአብሔር አባ በኢየሱስ ክርስቶስ ስም ንቅድሚት ይኸይድ ንቅድሚት ይገስግስ እግዚአብሔር አባ ዝጻባ ኃይልታት ዘሎ ሁሉ ብሽም ኢየሱስ ክርስቶስ ስም አስራለና እሱ ግን ይስፋ እግዚአብሔር ቤቱ ይለምለም እግዚአብሔር ወልዱ ይባረኹ እግዚአብሔር አባ በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር አይተሐዝ በኢየሱስ ክርስቶስ ስም ንብላለና እግዚአብሔር ምስኡ ስለዘለኸው ተመስገን ስለዝነበረና ጊዜ ሁሉ ተባረኽ እግዚአብሔር ስለ ሕዋቴውን ተመስገን እግዚአብሔር አባ ስለ አብዞም ዘለው እግዚአብሔር ተባረኽ ስለቶም ዘይመጹ ድማ ተባረኽ እግዚአብሔር አባ አብቲ ዘለው ቦታ ኸይኑ ይባረኹን ብላለና ከቤት እግዚአብሔር ንባርኾም አለና ከቤት እግዚአብሔር ንባርኾም አለና በኢየሱስ ክርስቶስ ስም ባረኽናዮም እግዚአብሔር አባም ስለዝነበርካ ተመስገን ክብር ሁሉ ንዓኻ ይኹን በኢየሱስ ክርስቶስ ስም አሜን